مالی سال 2023 ءُ 24 ءِ بجٹ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ پیش کتگ۔ نوکیں مالی سال ءِ واستہ 14,060 ارب کلدار ءِ بجٹ پیش کنگ بوتگ۔ بجٹ ءَ 700 ارب کلدار ءِ نوکیں ٹیکس جنگ ءِ تجویز کنگ بوتگ۔ بجٹ ءِ ہرچ ءُ درچانی تخمینہ 11,090 ارب کلدارے، پی ایس ڈی پی ءِ مد ءَ کساس 567 ہرچ ءُ درچ کنگ بیت۔ قومی اسمبلی ءِ بجٹ ءِ دیوان ءَ تران کنان ءَ ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ گوستگیں سرکار ءِ نااہلی ءِ سبب ءَ نگیگیں معاشی جاورانی دیمپان ایں۔ نون لیگ ءِ گوستگیں دور ءَ گران نیادی 4 درسد بوتگ۔ نون لیگ گوستگیں دور ءَ روزگار ءِ مواقع پیدا کنگ بوتگ۔ مروچی پاکستان ءِ تاریخ ءِ مشکل ترین دور ءَ چہ گوزگ ءَ ایں۔ پی ٹی آئی ءِ غیر سنجیدگی ءِ سبب ءَ توانائی ءِ شعبہ ءَ بدترین بحران ایں۔ پی ڈی ایم ءِ سرکار مشکل فیصلہ کتگ ءُ ملک ڈیفالٹ بوگ ءَ رکینتگ۔ کوئٹہ پراپرٹی ایکسپو ءِ مروچی اولی روچ بوتگ۔ اے ایکسپو ءَ گوادر جم خانہ ءَ ہم اسٹال جنگ بوتگ۔ گوادر جم خانہ ءِ سیلز ٹیم ءَ وش نیوز ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ گوادر جم خانہ یک انچیں پرائیویٹ ماڑی یے کہ انچو مزنیں پیمانہ ءِ سرا جوڑ کنگ بوگ ءَ اِنت ءُ یکیں بزنس سینٹر بیت دانکہ مہلوک ءَ یک دگر ءَ پجار ءِ موہ بہ رسیت۔ ایران ءِ ڈپٹی قونصل جنرل ءَ ہم گوادر جم خانہ ءِ اسٹال ءَ وزٹ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ I am F ءِ درستیں شرط منتگ اَنت۔ مارا امید اِنت کہ I am F ءِ قول بند منظوری داں۔ ما دوبر گوں I am F ءَ نشتگ ءُ I am F ءِ شرطانی سرا عمل درآمد کتگ۔ I am F ءَ گوں اسٹاف لیول ءِ قول بند ءِ سرا تنیگت ءَ دستخط نہ بوتگ۔ زری طوفان پاکستان ءِ نیمگ ءَ پیداکیں، بلوچستان ءِ تیاب دپی دمگ ہترہ ءِ تہ ءَ اَنت۔ پاکستان ءِ طوفان ءِ سبب ءَ زری چولانی برزی 25 ءَ بگر داں 28 فٹ برز بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا زری طوفان ءَ چہ کراچی ءَ 1100 کلومیٹر دور اِنت۔ گوادر ءَ چہ چین ءِ کولڈ اسٹوریج ءِ سامان 31 کنٹینرز گوادر پورٹ ءَ سر بوتگ۔ ہینکنگ ٹریڈنگ کمپنی ءِ ردا ایشانی تہا درمان جوڑ کنوکیں خام مال ءُ کولڈ اسٹوریج ءِ واستہ تعمیراتی سامان مان اَنت۔ 31 کنٹینرز گوادر فری زون ءَ سر بوتگ۔ کمپنی ءِ سی ای او ءَ گوشتگ کہ اے مواد ہینگنگ ایگریکلچرل پارک ءِ کولڈ اسٹوریج یونٹانی جوڑ کنگ ءِ واستہ کارمرز کنگ باں۔ گورنر بلوچستان ملک عبدالولی خان کاکڑ ءَ گوادر پاک چائنا ٹیکنیکل اینڈ ووکیشنل انسٹیٹیوٹ ءِ تر ءُ تاب کتگ۔ گورنر بلوچستان ءَ گوشتگ کہ گوادر پاک چائنا ٹیکنیکل اینڈ ووکیشنل انسٹیٹیوٹ گوادر ءِ ورناہانی واستہ جوانیں ادارہ اِنت، چرے ادارہ ءَ فارغ بوھوکیں نودربر ءَ باز موقع رسیت۔ خاران ءِ ابراہیم اسپتال ءَ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ نادراہ جنجالانی آماچ۔ اسپتال ءَ ترندیں گرم ءُ واٹر کولر ءِ آسراتی ہم نہ بوگ ءِ سبب ءَ مہلوک پریشان اِنت۔ اسپتال ءِ وارڈانی دریگ ءُ دروازگ پرشت ءُ پروش اَنت، اسپتال ءِ ماڑی ہم پرشتگ۔ بسیمہ ءَ ترندیں گرم ءَ کیسکو ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءِ وہد ءُ پاس گیش کتگ اَنت۔ لین ءِ بیجاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ لس مہلوک تکانسر ءُ پریشان اِنت۔ لین نہ بوگ ءِ سبب ءَ کشت ءُ کشار ءِ پڑ ہم تباہ اِنت۔ ہما وہد ءَ لین کئے وولٹیج ہم کم اِنت ءُ لین ٹرپ کناں۔ جمعیت علماء اسلام ءِ راہشون ءُ بلوچستان اسمبلی ءِ باسک حاجی زابد ریکی ءَ گوشتگ کہ بجٹ ءَ صوبہ ءِ پدمنتگیں دمگانی دیمروئی یقینی جوڑ کنگ بہ بیت۔ اے وہد ءَ واشک بلوچستان ءِ درستاں چہ پدمنتگیں دمگے، واشک ءِ دیمروئی ءِ واستہ کساس 10 ارب کلدار مختص کنگ بہ بیت۔ کلات ءَ ایدگہ وردنی چیزانی وڑا گوشت ءِ نیاد ءَ مزنیں کساسے ءَ گیشی، ککڑ ءِ گوشت سیرے 750 کلدار، پس ءِ گوشت سیرے 1400 کلدار ءَ بہا بوگ ءَ اِنت۔ مہلوک ہمک پڑ ءَ گران نیادی ءَ تکانسر کتگ ءُ مہلوک ءِ گوشگ اِنت کہ نوں گوشت ورگ مئے واستہ وابے جوڑ بوتگ۔ ملک ءَ گران نیادی گیش بوانی، نوکیں حساب ءُ داد ءِ ردا اے ہفتگ 20 وردنیں چیزانی نیاد ءَ گیشی بوتگ۔ بنجاہی ادارہ شماریات ءِ نیمگ ءَ شنگ کتگیں ہفتگی رپورٹ ءِ ردا گران نیادی شرح 0.21 درسد گیشی بوتگ ءُ سالانہ بنیاد ءِ سرا گران نیادی شرح 39.26 درسد ریکارڈ کنگ بوتگ۔ I am F ءَ دیمیں مالی سال ءِ نیام ءَ ٹیکس گرگ ءِ ٹارگٹ 9200 ارب کلدار ایر کنگ ءَ راضی بوتگ۔ بنشون ءِ ردا دیمیں مالی سال ءِ بجٹ 510 ارب کلدار ٹیکس منی بجٹ ءَ جنگ بیت۔ شہداد کوٹ ءَ ایمنی جاور نگیگ ءُ ہمک روچ دزی ءُ ڈونگی ءِ سبب ءَ مہلوک تکانسر ایں۔ ہمک روچ مہلوک موبائل فون ءُ ایدگہ گران نیادی چیزاں زبہر ایں۔ دز دکان ءَ پروشاں سامان ءَ برنت۔ سپریم کورٹ ءَ جماعت اسلامی درخواست ءِ سرا پاناما لیکس ءَ ہوار 436 مردمانی ہلاف ءَ پٹ ءُ پول ءِ کیس ءِ ریمارکس داتگ۔ آمید گس ءِ جسٹس سردار طارق مسعود ءَ گوشتگ کہ پاناما کیس ءِ معاملہ دگرے بوتگ، 436 مردمانی تہا یکے کہولے جتا کنگ ءُ کیس چلائینگ بوتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ پنچ ای فریم ورک پاکستان ءِ معاشی دیمروئی ءِ گیم چینجرز ثابت بیت۔ ایکسپورٹس، ای پاکستان، واٹر اینڈ فوڈ سیکیورٹی، انوائرمنٹ، انرجی ءُ ایکٹیویٹی ٹرن راؤنڈ پاکستان ءِ ستون اِنت۔ چرے فریم ورک ءَ برآمدات ءِ گیشی ءِ واستہ نوکیں بیپار ءُ روزگار ءَ دلبڈی۔ پیسریگیں صدر آصف علی زرداری ءُ دگرانی ہلاف ءَ چار جعلی اکاؤنٹس ءِ ریفرنس نیب ءَ واتر دیم دئیگ بوتگ۔ احتساب آمید گس ءَ آصف علی زرداری ءُ دگرانی ہلاف ءَ جعلی بینک اکاؤنٹس ریفرنسز ءِ کیس گوشدارگ بوتگ۔ جج محمد بشیر ءَ ریفرنسز ءَ نیب ءَ واتر زورگ ءِ فیصلہ داتگ۔ آصف علی زرداری ءِ وکیل فاروق ایچ نائیک ءُ نیب پراسیکیوٹرز آمید گس ءَ پیش بوتگ اَنت۔ سندھ ہائی کورٹ ءَ میئر ءُ ٹاؤنز الیکشن ءِ درستیں گچین بوتگیں جاہگیرانی بہر زورگ یقینی جوڑ کنگ ءِ فرمان داتگ۔ آمید گس ءَ یونین کونسل چیئرمین، میئر ءِ گچین کاری ءِ ووٹنگ ءِ دارگ ءِ ہلاف ءَ درخواست گوشدارگ بوتگ۔ پولیس ءُ سندھ سرکار ءَ چار دزگیر یونین کونسل چیئرمینز ءِ لڑ ءَ آمید گس ءَ پیش کتگ اَنت۔ اسپیکر بلوچستان اسمبلی میر جان محمد جمالی ءَ اے اشارہ داتگ کہ اسمبلیانی آئینی وہد جولائی ءَ ہلاس بیت، ایشی ءَ پد اسمبلی تحلیل بیت کنت، بزاں کہ اسمبلی پرشت کنت۔ تحریک انصاف ءِ راہشون علی محمد خان یک رندے پدا دزگیر کنگ بوتگ۔ بنشون ءِ ردا علی محمد خان ءَ مردان ءَ انسداد ناشرکاری آمید گس ءَ چہ رہائی رسگ ءَ پد دو بر دزگیر کنگ بوتگ۔ پولیس ءَ گوشتگ کہ اینٹی کرپشن پولیس ءِ مقدمہ ءَ علی محمد خان ءِ نام ہم ہوار اِنت۔ پیسریگیں ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ I am F مئے واستہ المی ایں۔ I am F ءِ گورا روگ ءَ ما 6 ماہ زوال کتگ ایں۔ بجٹ ءَ چہ نوں خبر کپی کہ دیمتر ءَ سرکار I am F ءَ گوں چونیں مذاکرات کن، مذاکرات کن یا نہ کن۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ بنجاہی بجٹ سیشن ءِ بائیکاٹ ءِ جار جتگ۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ تران کنان ءَ میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ بلوچستان عوامی پارٹی بنجاہی سرکار ءِ بجٹ سیشن ءَ ہوار نہ بیت۔ بی اے پی ءِ قومی اسمبلی ءُ سینیٹ ءِ باسک دیوان ءَ بہر نہ زوراں۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ بلوچستان اسمبلی ءِ باسکاں گوشتگ کہ بنجاہی سرکار ءِ رویہ گوں بلوچستان ءَ جوان نہ اِنت۔ بلوچستان ہمک پڑ ءَ ڈالچار کنگ بوگ ءَ اِنت۔ بجٹ ءِ 80 درسد زر بلوچستان ءَ دئیگ بہ بیت۔ مزن وزیر بلوچستان ءِ واستہ مزنیں دعوی کتگ، بلے عمل درآمد نہ بوتگ۔ بنجاہی سرکار نوکیں سال ءِ مالی بجٹ ءَ مروچی پیش کنگ ءَ اِنت۔ مالی سال 2023 چہ 24 بجٹ 14,006 ارب کلدار ءِ بجٹے۔ بجٹ خسارہ 6,000 ارب کلدار ءُ بجٹ ءِ 700 ارب کلدار ءِ گیش نوکیں ٹیکس جنگ ءِ تجویز کنگ بوتگ۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ جہانگیر ترین پارٹی ءِ گیشتریں مردم مسافراں، آہانی حلقہاں مئے گورا مضبوطیں امیدوار استاں، ہما امیدوار ءَ ووٹ بینک است، آہاں گوں گپ کنگ بیت۔ جماعت اسلامی پاکستان ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ پناما لیکس بینچ ءِ دو ججز چیف جسٹس جوڑ بوتگ آں، بلے آہاں ہچ نہ کتگ۔ کرپشن ءِ ہلاف ءَ جہد المی ایں۔ پناما لیکس ءَ ہواریں 435 مردمانی ہلاف ءَ ہچ نہ بوتگ۔ ملک ءِ احتساب ءِ ادارہ چے کنگ ءَ انت؟ نوک جوڑ بوتگیں پارٹی استحکام پاکستان ءِ بنشت ایر کنگ ءِ راہشون پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ ملک نازک دورے ءَ گوزگ ءَ انت، پمیشکا نوکیں ملک ءَ نوکیں گل ءِ ضرورت انت۔ نوکیں گل ملک ءِ دیمروئی ءَ وتی بہر ءَ مان کاں۔ پی ٹی I ءِ واستہ ما باز جہد کتگ، بلے آئی ءِ سروکاں ملک تباہی ءِ نیمگ ءَ برتگ۔